إنا يلا نفتنا مجمرة كفال سكت وانجيل كابي تجميرو سكابي مسيو أفتخال كفال دما كاوز أسأله دك أنستيو كمهرا كسوكا كمزخلا جن هبينا عودي هبينا كنتات هبينا ساعات صراحة ما قالوا أنت يمثل تبعتي أنت يمثل دك أنستيو أنت يمثل آية مهرا تبع هاي الاستصحافين من تأيو كما يسي ترجم حسس الديتات حوات استمهرا دك أنستيو يا مهرا دلوا يا مهرا حال فنزمهران تركبا انت عينت ጥያቄን ካልእን ፈተና ነታንተን ይልዓል ነው ነዚያቶም መልሲ ኮኑ በዝኸሉ ምስቲ ተጻሐፈሉ ዓውደ ንባብ አተሓይዝና ከረኢና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ أهادو أملاك كوران لك زاهر أما العالم كينكم بزي منفساوي مديا بيلكم تكتاتلونا بزاهر سم لحن حدركم لحن نوعلكم كم ساعة قصات راهم أما ولا مدما أفتي نايت بقدماي زحلفة تمرتي كالاي كفال مسؤول تتحازى عبير سنا قدرك أنستيو أو سبكة وانجل أديتاتنا حواتنا دك أنستيو أو سبكة وانجل أو تمرت رحنات زلوان قدا انتاي مسل زبل رأس العلنا نجر كاوسرو وما يدما كافلقو كم زبهال سبكة وانجل نقول نجار انتأيو ما أتجمروا كمي نابانا بسيحو أو زبل أو قدما يكفالنا رئنا لنا سبكة وانجل ويتمرت دهنات نجاراتشن لاي مرت سبكة وانجل مالت تمرت بسرات مالتي وانجل مالت بسرات مالتي بسرات زبهال دمو دحنتي دك سب زدحن له زاهر ندك سب زدحن له من قدي وانجل تمرت وانجل توحيدو يصوعنا تمرت بسرات مالتي بسرات دمو دحين كالله انقص سمايات تخفيت الله جهنم ستعصي الله نهيوت من قد بزي تجمير الله زبل ناي كريستوس قاليو تي تمرت وانجل ويم سوكة وانجل نولو سلازي تي تمرت وانجل تتمرت دحنت نسو كاب عالم ملائكت او تنت فترت كم تجمره كم اون እግዚአብሔርና አዳም ኣብ ዓለም ገነት ኣብ ገነት ዝበሃል ዓለም ከመይ ከም ዘመሃሮ ከም ዘጠንቀቆ አዳም ንደቁን አቤል ንቃኤል بورد تواردون اسكاب نوح بقطع خاب እግዚአብሔር ተስተማሃረ ነገር ደግሞ ናፍዙ ከመይ ከም ዘብጽሖ ዝመሳሰሉ ነገራት ኣብ ቀዳማይ ከፋል ርኢና ኣለና እዚ ድማ ካብኡ ዝቀጸለ ካልኣይ ከፋል ማለት እዩ ስብከተ ኖህ እንታይ ከም ዝመስል ከም ዝራኣና ይኹሉ ናብ ዘመነ አብርሃም ኣብ ዘተ መምህር ኮይኑ ሰባኹ ኮይኑ ናይ ወገናቱ መድኃኒት ኮይኑ ኣብ ዝቅጽጽለሉ ዘመን ስብከተ ወንጌል ወይም ትምህርተ ድሕነት ከመይ ይካየድ ነይሩ ኢልና ካብ አብርሃም ናብ ነቢያት ከመይ ተሓላሊፉ ዘሎ ነገር ዝተወሰነ ነገር በመርአይ ቀጽልና ኣብዞም ዝተፈላለዩ ዘመናት ዝተፈላለዩ ግዜያት ወቅትታት ደቂ ኣንስትዮ እንታይ ግደ ነይሩ حزخ خمي خدلو سحنا خرينا مالتي امبار سوكت تمرت دهنت وي تمرت سوكت تمرت وانجيل او غزي ابراهام انت ايو انتلنا ابراهام بعبي نغرو سباخي ممهر طرحت يكونش بعلو ابراهام السوكت يو ابراهام بعلو تمهرتيو ناي أبراهام هيوت ناي أبراهام النبابرة أبراهام مسك እግዚአብሔር ዝነበሮ ቀረቤታ ህይወት ንሱ ባዕሉ አካሉ ጥራህተ ይኮነስቲ ያነባብሮ ባዕሉስ ስብከት ወይም
ትምህርቲ ስለዝኾነ ኣብ ዝኾነ ይኹን ነገር ኣብ ዝኾነ ይኹን ናይ ህይወት መንገዲ አብርሃም ዘይተጠቀሰሉ መንገዲ ይንረክብን ንብዙሕ ነገር ንትምህርተ ድሕነት ኣርአያ ኣብነትን አብርሃም እዩ እዚ ድማ እግዚአብሔር ንአብርሃም ቃል በቃል መልእክት የመሐልፈሉ ከም ዝነበረ መምርሒ ይህቦ ከም ዝነበረ አብርሃም እውን እቲ መምርሒ ነሱ እቲ ናይ እግዚአብሔር ቃል ነሱ ተቀቢሉ ናብ ተግባር የሽርፎ ነይሩ ብተግባር ይነብረሉ ነይሩ አነባብሩ ይኹን አካይዱ አለባበሱ ይኹን አመጋግቡ ባዕሉ ስብከተ ወንጌል ነይሩ ናይ አብርሃም ህይወት ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 12 ቁጥሪ 1 ጀሚርና ከም ንሪኦ ወይቤሎ እግዚአብሔር ለአብርሃም ጻእ እምድርከ ወእም አዝማደከ ወእም ቤተ አቡከ ወሁር ውስተ ምድር እንተ አነ አርእየካ እግዚአብሔር ንአብርሃም ተገሊጹ ካብ ዘለኻዮ ቦታ ካብ ዘለኻዮ ከባቢ ውፃእ ኪድ ኣነ ናብ ዘርእየካ ቦታ ተንቀሳቀስ ካብ ወለድኻ ተፈለ ካብ መሓዙትካ ተፈለ ካብታ ዝዓባይ ካላ ምድሪ ውፃእ ኣነ ባዕለይ ዘሰማርየካ ባዕለይ ዝመርሐካ ባዕለይ ዘርእየካ ቦታ እኒሃ ናብኡ ኺድ ኢሉ እንተ እዝዞ እግዚአብሔር አብርሃም እንዳሓር ይበለን ولدي قديفة كميل خيد أبوي ندين أحواتي محازوتي عرختي تالفلت مدري وربوئي خن قبوئي خن كم تولد كذا على خلو بطا كتلك يا قدي ناشقر كنتات زي تفتيرو عدهات لك عده قدف دس دولا أكل يلا أبراهام قن نايزي أبيهر تمرت دحنت وصاء زبل مسمعه زي اخ مالا زي اخ وسخ كوسي بلن قاده تافتا معلت نساوصيو كيدو ناي زيهر فصامي تزاز كوينو زقصلنا له ህይወትና ንርኢ ማለት እዩ ምክንያቱ አብርሃም ኣብ ዝነበረሉ ዝነበረ ምድሪ ምድረ ከለዳ ናይ ከለዳውያን ምድሪ ከላውዲዮን ተባሂሉ ዝፍለጥ زي يحقسو نهوات زي تقمو دق سبا زي تقمو بسيطاناوي استمرو استمرزو ما الاخططات يمحلفو نيرو أنا ناي دق سبات أنا بابرا أفتناي مجمري أنا بابرا ناي هوات أو ناي زو هوات كم أنا يو مدرة بلاشيا مدري بدم تلقيا زيابير نسبات بمفتارو تتصته تباهيلو اسكاو صحافلو اسكاو زنገረሉ ድረስ ተበላሽያ ነራ እግዚአብሔር ግን ኖህን ቃል ኖህን ዝሰምዑን ሰባት በመድሃን ነዘር ዝኾኑ ፍጥረታት በመድሃን ዓለም በሓደ ግዜ በማይ አይህ ከም ዝሓጸባ ወአጥመቃ ለምድር በማይ አይህ ጽሒፈሎ ሐዋርያው ቅዱስ ጳውሎስ መልእክቱ ዕብራውያን ንመሬት በማይ አይህ ገይሩ አጥሚقوا ማለት ሓጺብዋ ቀዲስዋ ተዝነበረ ሩክሰት ተዝነበረ ዝሙት ተዝነበረ ሓጢያት እስከነ መልክዓ ምድሩ ሓጺቡ ቀዲሱ ከም በሐድሽ ደቀኖ ሲም ያፊት ከም በአግባቡ ከዋለዱ ከባዝሑ እንደገና ብዙ ወተባዙ ወመልእዋ ለምድር በዚሑም ተባዚሑም ምድር መልእዋ ዝብል ትእዛዝ ሂቡ ከም በሐድሽ مبزح تجميرو عمل حصر غزي دما تبازيحو እንደገና ናፍቲ ኣብ ዘመነ ናብ ዝነበረ ርኽሰት ተመሊሱ ተመሊሰም ደቂ ኣዳም ንእግዚአብሔር ዘሕዝኑሉ ኩነታት ተፈጢሩ ከምቲ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 11 ቁጥሪ 1 ጀሚርና ንሪኦ ሕልፍ ሓሊፎሙስ ካብዚ ናብ ሰማይ ዝበጽሕ ህንጻ ፎቅ ሰሪሖም ኣብ ሰማይ ኣሎ ንዝብልዎ እግዚአብሔር ንመሓዝ ንምጭባጥ መፈንቅለ መንግስት ንምግባር ዝመከሩሉ ተመክሮታት ከም ዘሎ ሁሉ እና ገደደ እና ባአሰ ናይ ሰብ አነባብራ ናይ ሰብ ሰናይ ምግባር እና ተበላሸወ ኣብ ዝኸደሉ ሰዓት አብርሃም ዝነብረላ ከላውዲዮን
مدرك لدا تمساسل حتيات يسرح ስለዝነበረ እግዚአብሔር ግን ካብኣቶም ብዝተፈለየ ይቅርታ አብርሃም ግን ካብቶም ከለዳውያን ብዝተፈለየ አካሄዱ ርክቡ ንግግሩ ምስ እግዚአብሔር ስለዝነበረ እግዚአብሔር ካብዛ ምድር እዚኣ ዝሙት ዝፍጸመላ ቀትላት ዝፍጸመላ ባእሲ ዝፍጸመላ ቄም በቀል ዝበዛሓ ኮታስ ናይ እግዚአብሔር ህይወት ዘይተገለጸላ ናይ እግዚአብሔር በረከት ናይ እግዚአብሔር መሐሪነት ክድርዳእ ዘይከኣለት ትውልድ ካብ ዘለዋ ምድሪ ወፃ እሞ ኣነ ናብ ዘርእየከ ቦታ ተንቀሳቀስ እንትብሎ እግዚአብሔር እሺ ሊወፅዩ በዓልቲ ገዝሑ ሒዙ ወፅዩ ኸይድ ማለት እዩ ስለዚ አብርሃም በቀጥታ ካብ እግዚአብሔር ቃል በቃል ዝተማሃረ ሰብ እዩ ቃል በቃል ዝተማሃረ ሰብ ድማ እንደገና እቲ ዝተማሃረው ትምህርት በተግባር ዝፈጸመ ተኣዛዝ ዝኾነ ንኣናውን እስካብ ህልቀተ ዓለም ንዘሎ ትውልድ እውን ፍሉይ መምህርን ፍሉይ ሰባኽን እዩ አብርሃም ከምቲ መእተዊና ዝበልናዮ ፍሉይ መምህርን ሰባኽን ጥራሕቲ ኣይኮነስ እቲ ህይወቱ ባዕሉ አብርሃምስ ስብከት እዩ ባዕሉ ትምህርቲ እዩ ባዕሉ ምክንያቱ ካብ ቤተሰብካ ተፈለን ትበሃል ኣቦይከ ደይከ ኣሕዋተይከ ዓርከይከ ከይበለ ቃል ኣምላክ ሰሚዑ ተሰቢኹ ዝወፀ እቲ ተሰበኸ ስብከት ደሞ ብተግባር ክፍጽም ዝኽኣለ ተኣዛዝነቱ ዝገርም ህይወት ዘለዎ ኣቦና ስለ ዝኾነ አብርሃም ናይቲ ስብከተ ወንጌል ትምህርተ ድህነት ዝበሃል ትምህርትና ኣብ ዘመነ አብርሃም በተግባር ዝፍጸም ስብከት ከም ዝነበረ ምርኣይ ንኽእል ኢና መቸም መጽሐፍ ቅዱስ እንተገሊጽና ካብ ዘፍጥረት እስካብ ራእየ ዮሐንስ አብርሃም ይዝብለና ኣብ ዘመና ሓድሽ ኪዳን ኮይና እውን ኣብ ሕድሕድ ተግባራትና ስም አብርሃም ኢና ንጽውዕ አምላከ አብርሃም አምላከ ይስሐቅ አምላከ ያዕቆብ ንብል ካብኡ ላዕሊ እውን ንበረከት ኩን ኢሉ እውን እግዚአብሔር ስለዝነገሮ ኣብ ዝኾነ ምርቃ ይኹን ኣብ ዝኾነ በረከት እውን بسم أبراهام إنا نبارخ بسم أبراهام إنا نبارخ بسم أبراهام نمرق لمثالي أب بيت كوكب أو دم أب مرعى أو قابل كان تخدنا مرعى أبراهام إنسان زبارخ زياهير يبارخ لكم هنياتو زياهير قال بقال أبراهام أبراهام تبارخه بارخك الله قدسك الله أحزاب علم بسم كاي بارخه نبركتكن كل بركة نبركتكن سلازوله أمر عن خيرك أبراهام صارن زت أمريت أمركم أبراهام صارن زبارخ أملاخ قابل أبراهام زبارخ قابل أخوم يبارخ لكم كوكاكم يبارخ لكم إننا ولو بطاتنا زبارخ هو زمرقوا مؤمنان هون قصاوست أزيهم زمرقوا أبراهام صارن يكبركم يقول فلي تمهرتي أبراهام هو تبعله تمهرتي سوكتي مالتي أبو خانة جزاتي خا نستنجرها بالع خاصتي خا وين أبو خانة صلال عرفك بيت أبراهام زبارخ تقدس أملاخ يبارخ لكم يقدس لكم ناولو ولدنا لنا مرقنا مسيم إحنا ونصينا نمرق خنياتو أبراهام ناي كل نجر رأسي ناي تمرته وانجل ناي تمرته دحنات رأس وانا ما أخلت تمرتني زي بيهرون قال بقال أبو فترة معرف عسل تشوم من ترينا سودوم جمورا بحال عادات بدم ما بزت القيا له بزمت نزمت ون اسكا حزيس سيامي خوين زغل غزلو غبره سودوم زبحال تبعتاي مستمعتاي انستاي زغبر زمت زتمهازل عدي سودوم جمورا زي نسو ነገር ዝተመሃዘሉ ስለዝኾነ እስካብ ሎሚ ግብረ ሰዶም ይባል او بعلس እግዚአብሔር ንሰዶም ቅድም ምግሳጾ ቅድም ምጥፉ ምስ አብርሃም ከም ዝተማኸረ ኣብ ዘፍጥረት 18 ተጻሒፉ ንረኹ ኣነ ዝሓሰብክዎ ነገር ክገብሮ ዝደለኹ ነገር ብሓቂ ምስ ፍቁረይ ምስ መገልገልየይ ምስ አብርሃም ተተናገርኩ ዶ ክገብሮ ኮይነ እነሆ ሰዶምን ገሞራን ሓጢያቶም ኣብ ቅድመ እግዚአብሔር በጽሕሎ ነዛ ዓዲ እዚኣ በእሳት ከተቃጸል ناي مجالش وساني بس يحلو يلون أبراهام أنت ما خروان رأي أبراهام دما كل ما نؤمن هريو كم زبلنا يو وقويتها نزع الدزيئة
حمسة صادقان ما أخل أنت ترخيبه ما يتدحنا عنده أيتم حرام ده يلو أبي أبراهام سبعة زدحنا له من قدي أنت مهزن نافت أري أنت لمن بس فت أري أنت ما خر النرئي إذا حد زياس بزحت بزح حزوز اللواه بزح حزوز النور لا عد حنت له ألا يتهجريا أبراهام بعلوف تعد الساعة إذا نبرز الله أبراهام لا تم فلازم إن حمسة أرك أنت اللي مسمحر الليلو يلونا وزي هر الملجان تقرب نرئي وزي هرون حمسة اللي ما خمحر الكاية بل اللي استواهلو حمسة مساء أربعة أنت خينامك ثلاثة أنت خينامك 10 أنت خينامك 10 أنت ترخيبامك نبلا أو 10 وأنت ترخيبام 10 وأنت ترخيبام اسكاب 10 تزلب تترخيبام اسك محر الكاية نبلا اسكاب كندوزي مسوزي أفيا زنقاقر زنبرا زقرم هواتن سامن مدحان عدل مدحان زنبرو دليتن إنما له عبي سباق أبراهام أما جرى شاع 10 سنة تسأنو ياو أتم كده إحنا زقبهم لوط بيتسون دحينام أتعدقن ياو بأسات تقاصيلا زيابير قطعة استقاصنا تعدينا أو زما أخذ زيقن ني أبراهام سوكت ني أبراهام حزبك هاد إحنا من قد زمهزو زنبرا مهزوتات عبي نايد إحنا من قدي كم زنبرا مرأي كاليو أب 19 مسوس إحنا ون يسحق نخولد سلاسي أب جزء تستناجر اللي من قدي مرأي بعلو كالي تمرت إحنا تيو أبراهام قاشان مقبال استمعنا معنقال استمعنا معنقال زعرقنا مخدان استتقم سو نمردع زقبرو زنبرا زخدو زنبرا خيادو عبي سوكة وانجل عبي تمرت دحنت ايو كاف سب حليفون سلاسي بأكالا وقزو اسكاف زعرفلو اسكاف زستناقدلو سيطانون بزمن قد زي دس زيبونو سيطانون ناب دا أبراهام كيدم ندايان كيوالعو خيساتيو أبراهام ندايان بمقبال كيصدق ندايان ون كيدم جزياوي تميتو من مكرو من كي يستعاقسو أهم أخل نايموت ملأخطانيا خوين سيطان أهم من قد خوينو أبراهام ناي قدم أبراهام برنايلم أبراهام أسكم خوينو تملسو دعنا ولا زيقي قبرة سنايزي زي تمرت دحنا زي يتأقاقل منوارو بعلو كالي تاريخي أو زما أخذ زي سلاسي أبقلو تاريخيهم زبركة بركتهم إذا تقبلوا ومسائل تقبلهم أهم جريشاون أما كما يوم قب أهبيك أبراهام كم زين عمتها ببركة أولاد كمل سكاية كتولد سارة بسيتك كتولد لك ولده بعد سارة كتولد الكاية ببركة ولد كمل سكاية ذبل قال نا أبراهام كاف سلاسي انت نقر يوم سارة أو قادا خوينا بحق أنا دي حزك ولد كوينة قال 9 عامات عدم خوينا خميلي أخولد ناين نتاتي كاي تفيقو زعينتو سكاب مسحقون سكاب توسحلو زيابيرون منت أساقا لسارة بونو زي السأنو لزيابير سارة أو قادا خوينا انت خوينا تسحق الله بحقين زيابير السأنو نقر اللديو إلو زيابير قال فقال مس أبراهام انت النقاقر نرئي له من قد بعلو زقرم تمرت دحناتي بقر سارة تسحق أنبر بمسحق مخنيات تزولد ولاد يسحق تباهيلو يسامة إلو سمون تيكاريه ودخ ولاد كم زولد سمون يسحق خون كم زخل زيابير بسلاسيناتو لأبراهام زمهارو تمرتي زنقاقرو قال دحنت بمرأي أبراهام قزيا وزمان أبراهام تمرت دحنت تمرت وانجل تمرت بسرات وانجل مالت بسرات يقولناكم نيرنا زي 100 عامات بمخنات الساقة زنبر أبراهام 9 عامات بمخنات أيو تولد انت بهايلا تصرف زنبرة سارة كتولد يخم زبل قال بسرات
ዝተሰምዐሉ ትምህርተ ብስራት ትምህርተ ድሕነት ኣብ አብርሃም ጊዜ ምርአይ ንኽእል ኢናና ጠቅላላ እስከ መጨረሻ ይስሐቅ ተወሊዱ ዓብዩውን ወድኻ ይስሐቅ ሰውእለይ ተባሂሉ አብርሃም ንወዱ እግዚአብሔር ቃል ክስውእ ናይ ሰለስተ መዓልቲ ተጓዒዙ ኣብ ሞርያ ዝበሃል ዓብይ ገቦ ዝደየበሉ መንገዲ ባዕሉ እቲ መንገዲ ንሱ እቲ ናይ ሰለስተ መዓልቲ መንገዲ ባዕሉ ንመስዋዕቲ ዝኸውን ዕንጨይቲ ተሸኪሙ ምኻዱ ነቲ መሕረዲ መሰውእ ዝኸውን ካራ ሒዙ ምኻዱ ሓዊ ሒዙ ምኻዱ እንካው ብይስሐቅ ከክንዲ ይስሐቅ በግዕ በፀሳዊቅ ተኣሰረ በግዕ ወሪድሉ ነሱ ተቐቢሉ ምስውኡ እቲ ይስሐቅ ናይ መን ምሳሌ እዩ እቲ መንገዲ ናይ ምንታይ ምሳሌ እዩ ዝብሉ ነገራት ብምልኦም ትምህርተ ድሕነት እዩ ስብከተ ወንጌል እዩ ትምህርተ ብስራት እዩ ስለዚ ኣብ ዘመነ አብርሃም ከምኡታት ንሪአሉ ነገር ኣለና ካብ ዓለም መላእክቲ ጀሚሩ እቲ ናይ ድሕነት ትምህርቲ ከመይ እናተዋህበ ከም ዝመፀ ብፍላይ እስካብ ሙሴ ብቃልን ብዝኾኑ ተግባራዊ በነባብራ ህይወትን እናተነገረ እናተምሃረ ፀኒሑ እዩ ካብ ድሕሪ ሙሴ ግን እግዚአብሔር የነግሮሙ ለህዝቡ በመጽሐፍ ከም ዝብል መዝሙረ ዳዊት 86 ቁጥር 1 እግዚአብሔር ንህዝቡ በመጽሐፍ ይነግሮሙ እዩ እምበር ኣብ ሰለስተ ዝተኸፈለ ትምህርተ ወንጌል ትምህርተ ድህነት ኢና ንርኢ ካብ ዓለም መላእክቲ ዝነበረ ትምህርተ ድሕነት ቃላዊ ትምህርቲ እዩ ቃል በቃል ቃል ብንግግር ጥራሕ ዝግለጽ እዩ ናብ ዓለም ገነት ናብ አዳማዊ ስብከት እንትንኣቱ ድማ ቃል በቃል ኣሎ እቲ ቃል ደግሞ በተግባር በእንቅስቃሴ ዝርአ ትምህርቲ ነይሩ ወለድና ኣብ ዘመነ አበው በቃል ይናገሩ በተግባር ደግሞ ተግባራዊ ዝኾነ እንቅስቃሴ የርእዩ ስለዚህ ተመኡ ዝነበሩ ክመሃሩ ዝኽእሉ አካላት በዘን ክልተ መንገዲ ይመሃሩ ነይሮም ካብ ወለደም ቃል ይሰምዑ ወለደም ዝገብርዎ ነገር ብምርአይ ደግሞ ተግባራዊ ትምህርቲ ይመሃሩ ነይሮም ማለት እዩ ተሳልሳይ ካብ ዘመነ ሙሴ ጀሚሩ እስካ ሕዚ ዘለናዮ ዘመን ዝቐፀለ ደግሞ ሰለስተ ዘካተተ ቃላዊ ትምህርቲ ኣሎ በቃል ዝስበክ ቃል በቃል ዝንገር ትምህርቲ ኣለና ኩነማ አርአያ ወአምሳለ በኩሉ ከም ዝበሎ ቅዱስ ጳውሎስ ንጢሞቴዎስ በቃል እንሰብኮ በቃል እንናገሮ ነገር በተግባር በህይወት እንገልጾ መንገድ ኣሎ እቲ ኣብ ዘመነ አበው ኣብ ዓለም መላእክት ኣብ ዘመነ አበው ዘይነበረ ድማ ሳልሳይ በጽሑፍ እንገልጾ ትምህርተ ድህነት ስብከተ ወንጌል ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብ ዓለም መላእክት ኣብ ዓለም ገነት ኣብ ዘመነ አበው በቃልን በተግባራዊ እንቅስቃሴን ይካየድ ነይሩ ስብከተ ወንጌል ካብ ዘመነ ሙሴ ጀሚሩ ደግሞ በጽሑፍ ምክንያቱ ሙሴ መስተልዓለ 40 መዓልትን 40 ሌሊትን ዝኣክል ኣብ ደብረ ሲና ገቦ ደብረ ሲና ደይቡ ን36 መዓልትታት ዝኣክል እግዚአብሔር ቃል በቃል እናምሃሮ ትእዛዛት ሕግታት ደንብታት እስራኤል ከመርሐሉ ዝኽእል እስራኤል ዝመርሐሉ መንገዲ እግዚአብሔር እናነገሮ 36 መዓልቲ ቃላዊ ትምህርቲ ተማሂሩ አፍተን በቃል ዝተምሃረ ነገራት ደግሞ ን6 መዓልቲ ዝኣክል ጽሒፉ መጽሐፍ ሒዙ መጽሐፍም ጭምር ጽሒፉ እዩ ኣብ ሰነድ ልቡ ተጻሒፉሉ እዩ እንትምለስ ንሪኦና በጠቅላላ ግን 40 መዓልቲ ቃላውን ጽሑፋውን ነገር እዩና ተምሃረ ቀኒዩ ሓላታታ ጽላተ ሙሴ ታወተ ጽዮን ንብላስ ተግባራዊ ዝኾነ ቅርጺ ናይ ባዕላ ቅርጺ ዘለዋ ኮይና ግን ኣብ ውሽጣ ጽሑፍ ዘለዋ 10 ቃላት ዝተጻሕፉላ ጽላት ሒዙ እዩ ዝምለስና ካብዚ ተመሊሱ እውን ቀጥታ ናብ ጽሑፍ ኣትዩ ሙሴ በቀዳሚ ገብረ እግዚአብሔር ሰማየ ወምድረ በቃል ዝግለጽ ነበረ በቀዳሚ ገብረ እግዚአብሔር ሰማየ ወምድረ ኢሉ መጽሐፍ ጀመረ ሙሴ
كأون دحار زلوا سبكة وانجيل بثلاثة من قد يكيد بصحف وعلى رؤوس خيله سبكة زدي يزبح المصحف لنا معلوم سبكة كم يكم زكايد كم يكم زصبح سو كم يكم من كم زلوا مأمن حسابات ناس إذا نقلتي في الخبز صح حدا سباقي حدا ممهر كم يكم كم زلوا رؤوس خاله كواس سبكة وانجيل زدي سبكة زدي تواهي لون تصحف مصحفون ركبنا كاموسي جميرو بقال مالله بتجبراوي انقساقاسي ارአያት تخونوا لمنقد ሆነለው ተቀድሜ ዘይ ነበረ ግን صحفاوي መንገድ صحفاوي ስብከተ ወንጌል ወን ትምህርተ ድህነት ወን ረክብ ማለት እዩ እዚ ድማ ነብያት በሙሉኦም አብነት እዮም ኩሎም ነብያት ብዙሓት ነብያት እዮም ዘለውና መጽሐፍ ቅዱስ ተጠቀሱን ዘይተጠቀሱን ፍላይ መጽሐፍ ጽሒፎም ዝሓደጉልና ድማ 16 ነብያት ኣለውና تزعبي صحف زلوا تزعبي تاريخ زلوا إساياس بقال يمهر تبقى زمهر دمه بصحفون يقلصون تنبيت إساياس معرف حدا جنا أنت الرئيس ولدا ولدكم وألحقوا وأمنتسا علوني زي هير كم زي ولا الله ولاد ولي دنيرة ولاد راح يكونن تنكباخي بمهيرة سبيخة ونعييهم مش عايقن كدي عمني قد يفهم خيدم يبلل له زيابير سلازي نحنا خلاتنا زيابير وليد زعبينا زيابير امهيرو كوسكيسو ناتو تغبار كوينا نخنبر عبي سرحنا خنسرح زيابير صبينا اكلاتنا ነገር ግን ከምዝ ተጸበየና አይኮናን نخدع لنا ندحر لنا تخدلهم تمنذر لهم زيابير زي فتو سرح تسرح لهم أزيري دم زيابير ولد وليد نيرة وليد ون عبيه مسعى يقول كديعوني يبلا الله سلازي نحو زيابير تمدسوا النبلة بقالي سبكم تسبكوا زو على دم ليتي الناس حفوا يحضر سلازي تي بقال سبقوا بصحف الصحافة تنويت إساياس بهالمصحف صحيف لنا خيد الله مالتي إني أرمياس إن حزقيال إن دانيال عبيت النبي زي أتمر بعتيهم قصيد لهم زلون دقيق نبي يسبحوا عسى تخلطون بتمساسالي بخلطيو من قدي يتقمو نيرم مالتيو سلازي تمهرت وانجل تمهرت بسرات تمهرت دحنت كامزي بورت توارد بسرعت እናተ ሰበኸ እናተ መሃርና ዘለቱ ልድ በብትውልዱ በብክፍለ ዘመኑ እናተ መሃረ ይመጽ እናተ መሃረ ተማሃይሩ ዘተማሃረሎ ተምሂሩ እስጠፈውን አይሰአን ነዚያብሔር ዓላማ ነዚያብሔር መልእኽቲ የምህር መረ ገዲዘ ያድህነ ነዚያብሔር ንሕና ከንመሃር ከንፈልጥ ፈጣሪና ንፈልጥ ከንድህን ከንመሃር ስለዝደሊ እምቲ ቅዱስ ያሬድ ያደጋ ለምድር ቅድመ ዓለም ወስከለ ዓለም እንበለ ካህናት ወዲያቆናት እግዚአብሔር ቅድመ ዓለም ጀምሩ ዓለም ካብ ተፈጠረት ዓለም አዳም ካብ ተመስረተ ጀምሩ በዘይ መምህራን በዘይ ቀሳውስት በዘይ ዲያቆናት በዘይ ሰበኽት ገዲፉ አይፈልጥን ከም ዝበሎ እግዚአብሔርና አና ነምድሃን ዘድል ነገር በሙሉ ይዳልወልና ከም ዝበልና ግን ተምሂሩ ጽፈሉ ተምሂሩ ዝድህናሉ ካፍቶም ተምሂሮም ዝድሃኑ ነብያት ተምሂሮምውን አምሂሮምውን ዝድሃኑውን አካላት እዮም ማለት እዩ ስለዚህ ኣብ ነብያት አምስት ንበጽሕ ትፍሊ ዘብሎ ጽሑፋዊ منبار قدميو قال بقال تسمع عنبر انت طفئ كواس تستوصل من قد صحف اي نبرن اتي تسوكت النعبه مخادو زردك اهو قال زنبره ناو صحف يرو سبات كدحنو እግዚአብሔር ሰባት ከድህኑ ዘለው ትጽቢት ክንደየና ዓብይ መኻኑ እንረዳሉ በቃል መረዳእ መስአበናዮ በጽሑፍ እንደገና ጽሑፍ አካላት ላዕሉ በመጽሐፍ መልክዑ እቲ ጠቅላላ መጽሐፍ ቅዱስ ስብከተ ወንጌል ጠቅላላ መጽሐፍ ቅዱስስ በታሪክ መልክዑ ከውን ይኽእል በጸሎት መልክዑ ከውን ይኽእል በመስጋና መልክዑ ከውን ይኽእል በኻሊ መልክዑ እናይ ባዕሉ ርእስን እናይ ባዕሉ መልክዑ ከለው ይኽእል ተደሚሩ ተደማሚሩ ግን ስብከተ ወንጌል ማለት ትምህርተ ድህነት ትምህርተ ብስራት እዩ ናብ ዘመን ሐዲስ እንትን መጽ ባዕሉ መምህረተትና
ኢየሱስ ክርስቶስ በዞም ሰለስተ መልክዕ يمهر نيرو بمنتاي بقال يمهر بتغبار عاوز خنا انقسقاسي هيوت بعلو تمهرت نيرو بزرق بزدسس مالكع معلو زطميه بمعلقال زطمه بمرواي زعرقه بمخدان زحممه بمفواس تتمهرت دحنت اكل كم غازيفو كرأ كدسس بزخل مالكعو يسرحو نيرو مالتي كاو حلفون بصحف مالكعون يمهر كم زنبره مصحف قدوس كل جبيل يزرينا تي 4 وانجيل بعلم لاي كريستوس قال النيو صحفتهم ماتيوس مارقوس لوقاس يوحنس لنا 4 وانجيلاويان نبلو منبر بتتمهرتنا اي كريستوس تمهرت اي كريستوس قال اي كريستوس سبكتي زي طرح غنا يكون كريستوس እና صحافه يمهر كم زنبرون ام مصحف قدوس تصحيفو مركب منباب نخدينا او يوحنس وانجيل معراف شامنت قصر حدا جميركم انا ونساتكم انا تازدليا ነገር كطقس معراف شامنت حنتي او زمت استرخبت سويتي ايهوداويان او زمت رخبنا انا موت يغبايو ግን መጀመሪያ አንስኻ ፍርድ ሙሴ ዓብይ መምህርና ዓብይ ሰባኺና ሙሴ እዩ ሙሴ ድማ ኣብ ዝሙት ዝተረኸበት ሰበይቲ ብእምኒ ተቃጥቂጣ ትሙት ኢሉ ሕግ ሰሪዕልና እዩ ንስኻ ከንታይ ትብል ክብሉ ሓንቲ ኣብ ዝሙት ዝረኸብዋ ሰበይቲ ሒዞም ናብ ኢየሱስ ክርስቶስ ዝመጽሉ ሰዓት ከም ዝነበረት ይጠቕስናዮ ምዕራፍን ቁጥርን ቁልጭ ልቢሉ ይረዳእና ማለት እዩ بدحدي ኢየሱስ ክርስቶስ ዝመልስ ዝናታቶም ጥያቄ ጸጋማዊ ዝኾነ መሰናኸል ወይ መስቀለኛ ጥያቄ ኢሎም የምሕዞም መጽዮም ምክንያቱ ንኽመሃሩ ደልዮም ኣይኮኑን ዝመጽ ዘለው ክፈልጡ ደልዮም ኣይኮኑን ዝጥይቁ ዘለው ዝደለይዎ ንሳቶም ናይ ክርስቶስ ቃል ምስትንኻል እዩ ክርስቶስ ናብ ሮማዊ በዓል ስልጣን ቀሪቡ ተሓቲቱ ወንጌለኛ لوتو سبحت كبحال زي قبا نجر يلو يلم ناب اسر بيت ناب قتلت نمبصح نو كابز عالم زي نموغاد يتناتاتهم بطياقي ملكع زمصو زلهم برن تمرتي نبرن ساتهم اقراربهم ስለዚህ እዛ ሰበይት እዚኣ ኣብ ዝሙት ተረኺባ እያ ሞተ ይግባ እንተልና ሕግ ሙሴ ፍሪስካ ሕግ ፍራሽ ከንብሎ ኢና ስለዚህ ሕግ ፍርስ ኢልና ብሕግ ክንከሶ ኢና بحق هنا أسرائيل أي تموت كان حرز مترخم ما تموت اللي أنت فريدوا ممهرية ناولكا رهروه مسيحية ناولكاس نايمت نايسمو زي غهيكا إلا كان كنبلو إنا أو قدم هزوي زسودي كانيو كن لسان كالن كن زوجس تموت اللي فريدو قتال سوي لا مسزو كنفلالي إنا زبل لا يعلم ቀመረሞት ቀሚሮም ንማዕሎም ዝሞቱሉ ይምበር በርግን ክርስቶስ ምንም ዝመጾ ነገር የለን ግን ምን አይባለም ተሐሳስባ ግን ቀመረሞት ቀሚሮም እዮም ቀመረ ክህደት ቀሚሮም እዮም መጽየም ነይሮም ስለዚህ እዚ ገና ካብ ስነ ልቡናኦም ጀሚሩ እንኳን ተናጊረምዎ እንታይ ሓሰብዎ እንታይ ከም ዝሓስቡ ዝፈልጥ መድህን ዓለም ኢየሱስ ክርስቶስ ግን እንታይ ልዎም ወደነነ وستمدر وصحافة بأصواتهم نعم مدرقهم بسيلو أم زي أجهروا برعي كم زي أجهروا صحافة يزبل قال فقال ودنا وستمدر وصحافة بأصواتهم الذي كم يتأيق إذا الله نتتأيق ملسي يهب الله يسبخ الله يمهر الله تتمهر تقل بصحف يوم نأتهم بزر الدعم الكعب نساتهم قن نسنا صحافة خردنا مكرون ساتهم تايبل نيرم دغاغيمم بلبا نمر بلبا تناغر لا سويت زي او زمت كو ياترخيبا موت دي غبا كمي غبا موسى كن كتموت يفقدو እና በለንትልዎ ዘአልዎ ኃጢአት ቀዲሙ ለይገራ ለይትበሲት ኃጢአት ዘይብሉ ካማ አኸልኩም ንጹህ ሰብ ኃጢአት ዘይብሉ ሰብ እንተልዩ አቀዲሙ ንሱ እምኒ ደርብ የላ
يقتل لايلو كمنا ولكن تزحف زنبرة هاتياتو لأجلي كما زوئتو من ناحية حدام هاتيات أبن بعلتم كريئلو بزخل من قدي توم كسستي أو زمت ترخيبات تموت ناول زخص له أكلات لكن ساتمون أفتو زمت السنيرة قال يا مساعد دك أصون نيرة كم تي ترجمة وينجل الناس تقمته إنسان نفسه شيء أتحدر سجى شيء أتحدر سيتنيا داري تباهيلو قلصيا نا أنا هذا زمن زرو مساعد حضر مساعد دك أصون أكلات نيرم كفتم كسستي نصوحاني نايلهم أبلع لسوون كاليز بلوزلونا أزي سلز فلت نسو هاتياتو لأقاليه كما زهوتي لصحيف بزقر مالكو عدما كباتي عبسا سلز خونه ناي حدا حاتيات نحدا قلص يقبرا ناي حدا حاتيات نبعلو ناي حدا حاتيات نبعلو قن بصحف حاتيات كخمزي يبلي اللي يصحفالو أزي أنا تبع الحاتيات الرأي تحداون نبع الحاتيات كما تصحفات الرأي حزي تمزري أكلات تتصحفات نجر نساتهم طرح ذريوا أي مسلمون كالأتون ينبوا له كم ينبوا حمز الله مسير يردو كريستوس قل ننعم على حاتياتنا معلم يزو نقرم الله بصحفه زي أمثال أي خلا نجر وهذا يصاو من أسا مسكابيهم عابي مسنوس زخصص كخصص زمس أخلو قريف هو موسى إذا سويت بينا أب شلوت بيت أو زفرد بيت تبهيلو أو قدم كريستوس تطويلات رخبت أيتي هاللو اللي يكون نوكي أزوم زخصو خذ اللوي هبي اللوي لوا ندعي قويتاي يفلتن أنا نايم عليه حاتيات نبر إنساتهم يكم زلوا يفلتن استناجر كايم صحف كام سرد أخايم استردوا من نجار سلزلوا ساتهم وصيهم كيدهم الله أنا بين إيه بقار نحرتهم كسست خن نحر كيدهم أنا وين كسكن أنا وين وأسكن كوتاس داقمة يتأبسي قال أي كي تبدل ترح تتنق قنبر لحالة فقن تهارق لكي هاتي أتوكي هلو هاتي أتك تصري لكله بزح زخي تبدلي تهم كسست بعلتهم كان حركدو تخرخر زي بالكي أي كسكن راح بزح زي تمهاريلو أميرو كم السدادافتي يوهانس وانجل زدقصنا يو ملؤ معرفة سلازي يو زنتو مالتي سلازي نفس الكتاب انجل تنمصو زي كريستوس بصحفون يسبخ نيرو مالتي قال بقاليو ودنا نوستا مدر وصحافه باصوايتو نابل زنغرنانا تسبكته انجل بخمزي ملكعي بقال بتغبار بصحف بمثاليات بتغبارا وانقسقاسي تدماميرو ግን ሰብ ከመይድሃን ይቷን ትምህርተ ወንጌል ማለት ትምህርተ ድህነት ትምህርተ ብስራት ተበስራት ደሞ እዚ ሎተሪ በጽሕካ ገለ በጽሕካ ታይኮነስ ህይወት በጽሕካ ነፍስ ኻድሒና ገነት ተኸፊቱልካ ስጋ አምላክ ተአዝዙልካ ደሞ ወልደ እግዚአብሔር ተቀዲሑልካ ደሃን ድህነት ይግበእካ እዩ እግዚአብሔር ከድህነካ ኢዱ ዘርጊሕሎ زبل ناهيوت بسرعة زحزايو تمرت وانجيل مالتنا خمزيو اسكاوزي مسيحو كاوزي انت قصل اذا كلون ترئي قددك انستيو سنتاي يمثل زيس مالت انت نطقس الله نوهم ادمم طقسنا نوهم طقسنا ابراهام نبياتم زين كلهم دارغا دق تبعتيو مسرس غورينا انا مصينا هذا تمهرت دحنا زي قطعتي طرح ديم تساتفتي دقا نستي خنتاي مسلا بدنب بفلاي قدس باولس ملእክታት وسلسተ ربعته استطقسو طقسታት መሰረት በመግባር በዙሕ ዝባሃል ነገር አለና ንሱ መሰረት ቢልና بدنب ከነብር ሆይና ግን ናው ቀድሞ ኻድና ብሉይ ኪዳን ኣብ ዘመነ አበውም ጀሚሩ አዳም ትንጠቀስ አዳም ካብ ሔዋን በመፍላይ አይኮን ሔዋን ነቲ ሞቱን ናይ ባዕላ ግደ ነይርዋ ነቲ ድሕነቱን ናይ ባዕላ ግደ ነይርዋ ናምኖ እንትን መጽእ ኖህ ናይ ባዕሉ ግደ ኣለዎ
بعلت جزء إنه هو نهب على قدة دك أنا خدحنو علم زر إن خترف نهب على قدة نيروا بعل جزء أب مخبار بمأزاز ندك أب منكر نوزا مركب أنت أتوكاس تي بالعلي بسرعة بتحتي بشوعة مساختي بسرعة شوعة مساختي بالعلم بتحت الزام ما يأيه وريدو علم تتطفئ أتم كده إحنا زقبام فترات كاوسوس كإنسسا نام مركب مسأتو أم مركب وشتس نوح أم مأخل تقميت إيفن سيم يافيد كاب بحالو سلسة دقو بيمانو بعلت جزء بزاز أجمعتي بوتو تقميتا سبايت ناي سمن ناي يافيتن ناي كامن أنستدمو مس هيكل يتبها سبيتنا مس هيكل نيرن أو بعلنا يعلم تمرت خمسة ورم بفلاي أو قد الأدم بصفيعه تصحيفه نرخو تهزبل نوح ندقو نسيم نكام نيافيت نسلستيم ندقو بدن بي مخرم نيريب عالم كم زيت في أزلنا بيننا تعرفنا زلنا عالم تفي أزلنا بحاتياتي بزمتي بحماق نجر እግዚአብሔር ተአዘዝት በዘይ ሙኻን እዩ ስለዚ ደቂ እዚ ማይ ህዝክ ሓልፍ እዩ ናብ ድሕነት ክቕየር እዩ ቀፂልኩም ሓጢአት ከይትሰርሑ ተጠንቀቁ እግዚአብሔር ንሕር ተቆጢዑ ንዓለም በሓደ ግዜ በርብዓ መዓልትን በርብዓ ለይትን ብማይ አይህን ነጥፈሉ መንገዲ ንኣና ትምህርቲ ክኾነና ይግባእ እናበለ ንደቁ ይመክር ነይሩ ሃይከል ደሞ ንደቃ ኣንስትዮ ደቃ ደሞ በመልክዓ ደሞ ተምህር ነይራ نقرأ ما قدوفت عامة ملو يوم مركب وش تصنيحهم تزمن نسوت عامة نساء ناي نسها ناي هيوت زمن بر عالماوي جورس جان كالن تفصل مالو جزء يكون سلازي بينهم تقميطهم نيرم مالتي هيكل دك حزا إنها مهارات إنها قصصت نضغط النجر نزارين تولد كترفع سلازخنا كجبر زجبا الناس بخت النام هرت كم زنبرت نهدم من دقو بيمان تأمطو بتمشاسل تمرت سلازين نوهن هيكلن وينوه مسفعة تجزو مع رزخنا دقاتهم ناي منكر تمرتي ناب سبعة ناي محلاف مع رزخنا بالصحيح كم زنبرم أب قرلا قدام تصحيف الله أو ترجمي صحفتنا ون بسفيحو تتنتينو نرخو نغري ناب ابراهام تمصيناون سارا متعم كاب ابراهام زبلص انبر زناس غدي نبرال سلاسي ابراهام سلاسي نقبلس سارا انت زيتلو سارا زقرب نغر تزي تقرب اتي ابيت ابراهام زرخونا يتمرتي مترخب سلازي ناي بعلا غدلوا ناي سرح درشان ناي بعلنا خم نا ولا يزمص اسكاب نبيات تمصيناون انا سجو زخنا نبيات كم زنبراون قلص ነገር يوديت وحده وقت اسرائيل كدحنا زخالا بمخرم بطبابم نابزي اهل صلات بمقرابم እግዚአብሔር ውን መሪሕነትን ተቀቢሉ መራሕቲ ክስኻ ዝኾና ዝፈቀደለን ሆለሆ ፈርኒስ ተባሃሉ ጸላኢ ብምሽናፍ ናይ እስራኤል ድሕንነት ዝኣወጃ እኒ ወዲት مرأي خالي إن أستير مرأي خالي ما بعلن سكت نيرون أستيرس نا إسرائيل زر خي طفء مس مردوكيوس بكاب بيت منقست بدقة أستير بيت منقست وشتو هينا أرتيكس زأكل 120 عتن عدتات زجزء نقص بمأمن إسرائيل زدحنا لمن قدي زمهزت زمهرت ناي تمرت وانجل مسالي مخان تغل بزحات متقاس مخالنا أب هادش كده استتقصت هالناس تبهال نبيتون بنبينا تقصل كم زنبرات كريستوس قدم مولادو مسن سمعان أرجعوا النبلا بيت مقدس الكبابي بيت زاهر الكبابي زنبرو نساون كريستوس كم زمتص مسيح كم زمتص ناتتنبيت نز قروان نمهرت تصفنا تحزت كم زصنحت ياو لوقاس وانجيل معرف كلتا بدن بنريو نغرينا اب زمن بليون كم زي عينت ناي تمهرت اغلغلوت يهبا كم زنبرا مهخري هبا كم زنبرا درشان ناي معلن درشا يواصا كم زنبرا
بزو تاريخ زيبلنا مردا نخلينا ناب حدث كدان مسأتنا دما كريستوس سبا كان وانجيل له زمرصم 120 بيتسب له ايت تمرت ما سلطنيا ايت تمرت وانا ماكل كوينم كانقساقسو نزاز علمتت عالم كبره زمرصم دق مزامرتو 120 كابزم 120 اتم سبعان ثمانيان أربعة دق تبعت يدخلوا أتن 36 دق أنستي عسرت خلت حواريات سبعان كل تنردت سبعان عسرتن ثمانيان أربعة مالتيو 36 أنست كواتر حد سيكون قدسات أنست توحيدن يفلطا أنا أنست ترحون يكون قدسات أنست سلازي كابزم 120 ب100 تسلحنا يكواس اللي علي 30% نعم 4% كوا خصقاقع بزخل ملكع لك أنستيون تمهرت وانجز السحارية كام زنبرا بدنبي لب زلوه كرداء كالسعودي خلي كريستوس نزوم لك مزامر تمرصم وانجيل كمهرم وانجيل مهرو دمو نعلم ناي وانجيل مبراتي كابرهم بر اذا نسس بفلي نتم تمهارو صحه كفلحا انجرا خغاغرا يكون انمصي ليت مسكتر سرحنا اذا نديتات ممهاري نيرو لك هم قدوس بيتروس كم قدوس يوحنس كوفيلن يمهارا نير كوفيلن يغلغلا نيرن يكونن زو يمهارا نير كاباتن حنتو على ماريا كافتن سلاسان شدشن قدسان حنتي مريم اهتا الازاريا نابيتا الازار انت خيد كريستوس مارتا زبلع زستن دق مزامرتن ممهر تخون تتزاجاجو مريم ግን ኮፊላት መሃር ነራ ይዝብላ ንምንታይ ጽባሕ መምህር ክትከውን ስለ ዝኾነት ክትመሃር ክትተረፍ ስለ ዘለዋ ነው ማርታ ናብ ክርስቶስ ቀሪባ ወዛሕፍተይ በላች ለትርዳኒ ርድይ حግዝ ያባበላ በእኔና ደኸምኩ በእኔና ጻዕርኩ ንስተኸፊላ ሶይላ ኢላ እንተ ተቃጥር ክስ ዝመስል መልክዕ እንተ ተቀርብ ማርታ ለምን ትሰርህ ብዙሃስ ምህዳጥ ያክል ማርታ ንምንታይ ዓለማዊ ነገር ትጨነቂ ኣብዙ ልዓብ ስተ ግዜኺ ተባኸኒ ማርያም ሰሃሪት መክፈል ተሰናየ ዘእይ حيدوا ማርያም ሓፍተኸኮ ማንም ክቕምዓ ክኸትራበ ይኽእል ጽቡቕ ሆነ ሰናይ ዝኾነ መክፈልቲ ሰናይ ዝኾነ ሕርያ ይሓርያ ዝንያ ንሱ ድማ ቃል ኣምላክ መምሃሪ ስለዚህ ትመሃር ዘላ ደብተር ክትከውን ምህርት ያ ሊቅ ያ በዓል ትቕኒያ ንኽትበሃል ይኩን ከተምህር እዩ ክትሰብኽ እዩ ከመይ ትሰብኽ ከመይ ተምህር after gizu after what was صحيح نرينا ጠቅላላ ግን ክርስቶስ ካብዞም 120 ቤተሰቡ ተማሃሩ እተን 36 ደቂ አንስትዮ ምዃነን ደቂ አንስትዮ ኣብ ስብከተ ወንጌል ዘለወን ግደ ሰበብ ምድሓን ዘለወን ግደ ክንደየናይ ዝዓዘዘ ምዃኑ እዩ ዘረድእ ኣብ ብሉይ ኪዳን ብሄዋን ዝመፀ መከራ ዓለም ናብ ዘይኮነ ኣቕጣጫ ወሪዱ ነይሩ ኣብ ሓድሽ ኪዳን ደሞ ዳግማዊት ሄዋን ድንግል ማርያም ባዕላ እሳት ቃለት ንድሕነት ዓለም መንገዲ መሰላ ዝኾነ ተደላ ካብ ግን ኣፍቶም ተምሃሮ ናይ ክርስቶስ ተምሃሮ እንትርኢ ካብቶም ደቂ ተባዕትዮ እዩ ስሕተት ዝፈጠረ ካብ ደቂ ተባዕትዮ ያውን ካብቶም 12 ሐዋርያት ዝለዓለ ቦታ ዝለዓለ ስልጣን ዝለዓለ ሓላፍነት ተቀበሉ ቶም 12 እዮም ካብቶም 12 ሓደ ይሁዳ እዩ ክርስቶስ ንኽስቀል ፈጣ መምህሩ ንኽሸይጥ بجنزب تتاليلو ودي أن رخبمر كافتن سلاسان شديستان قدسات أنست زولت أنا زولت أتجارد لعبين بوانجيل انتماتا نوانجيل انتماتا نقال كريستوس هيوتن تحلفائنا نرئنبر ندحر زولالو ولا حن ساعات أي نرئن هاو جزية ساعة بعد انتري حواريات مول أم توتنو سواء كلتنا ردتو قال يوم نئما هوس قال يوم ناب عصو جزان تأتو إن مريم مقدلاويت إن مريم انتقليوبا إن مريم ولادة أملاك ليت انت قرينا مقابر كريستوس نبذ الله يوقع عزا خمسنا برأيه سلازي دقا نسيو أو سوكة وانجل زلوان بوتا كاتو عطاي كبلت تزيكوينو كنقس أي خلي لازين دحر كوين دا
من تأيو سبيتي تمهرن ناتبها لزول على نجارات نني وعلى مخنيات الله نني وعلو ككم عودة نباو كترجم زخل ككم مجلس يخ جلات زخل من تأي تبعتها ونقص له كله سلا استمهره كله بحرم على تمهر مالتكو يكون عصرت ممهران تلي أم حدا بيذكرشان عصرت أم ممهران حدا مدرخي يجابزو حدا ممهر لما عن ممهر تخوين تهم قالت تمهر خوينا ميونا تمهروا النريا أو صباح دمو بتهرو سلازي دقة نستي طرحت يكون دقة تبعتي هون كمهروا لو زقبا ساعات يمخروا يمهروا كمهروا لو زقبا ساعات يمخروا كم مهارون كمكرون لو زقبا ساعات دمو يمكروا يمهروا كعرفوا زقبا ساعات وني يعرفوا سلازي هي سرح كففل الله هي سرح كففل الله من تاين تأتوا إذا تقع بدنبي أو شتوك أو صح زخل شتوك وقع زخل زار أس زي أزا تمهرت زي أمن تحزوا أي بعلو كان ممهرانس مريزكا قالي حشت بليخ مغنياتو صقا بزحيو ناي سب صقو بزحيو هادش جدان بدن بالسلطنه انت اللي سله هادش جدان ناي هادش جدان ممهر كتغابز تخل ابلي جدان زعازه تاريخ زلو استمهرت اللي دمو ناي بلي جدان ممهر كتغابز تخل أوليك أنت خم مصحف منكوسات كم أو قدلات أو درسانات كم أو تمرت صوتهم أو زز تعدل صقايو أنت تمديو كدم مزخل ناشئتو كوصحة زخلنا بزي عين زي أو تمرت دحنات أو تمرت سبات من تتمديو لك أنا استيابين تتمديبن زملاء تخرط كيران كسر حيلا تدماميرو هم تعندو زولنا يا سبن مدحن انديو سبك دحن تخوينو أهوزات مهرت زي أمن تبهيرو كردأ زخل فال بمبال ناب زي سرح مقالو مبر دك أنستيو كي مهرا الزبل ككم عودة نباو نترجمان نقلصون مبر دفن زخانة سويتي تمهر الزبل مالأختي أب قال أملاك يلا سويتي أي تمهر زمهر على خناتاتن عودن كفل عليه الانبر سبايتي تمهرن وينجل يتسبخن زبل مالوخت جن تخكلنيا كم زي كان مخنياتو نزي سب كان نزي مهرا كريستوس تايلنا نافتم مدبنيا تمهرو امجيون هم تاع انت زولنا صح كسرحه كالي صريت كحلوا يكون وانجل كم مهرا يونس وانجل تمهرن دمو لكعنا نايو على ندرش حيزن ببز خدو عوتات كوينن እና ገልገላ ዝመጻሉ ዓውዲ ኢና ንርእሞ ንምንታይ ዳ የነ የምህራን ተባሂለን ዝብል ግን ታጥቅሲ በመልዓል እንደገና ከም በሐድሽ ክሪኣ ንኽእል ኢና ግደ ደቂ ኣንስትዮ ኣብ ስብከተ ወንጌል ኣብ ዝብል ብኽልተ ክፋል መልክዑ ሪእና ኣለና ኣብቲ ናይ መጀመርያ ክፋል ስብከተ ወንጌል ካበይ ተጀሚሩ እስካበይ መጽዩ ኣብቲ ካልኣይ ክፋል ድማ ካብኡ ዝቐጸለ ሪእና ደቂ ኣንስትዮ ከምህራ ከሰብካ ከም ዝኽእላ ግን ኣበየናይ ዓውዲ ኣበየናይ ኩነታት ኣበየናይ ሰዓት ስራሕ መቐልኦ እንታይ ይመስል ተባዕትዮ እንታይ ይመስል ደቂ ኣንስትዮ እንታይ ይመስል ዝብሉ ብውስን መልክዑ ሪእና ኣለና ከም ሳልሳይ ክፋል ኣይተ ምህራ ተባሂሉ ዝተጻሕፈ ንምንታይ እዩ ከመይስ ይትርጎም ሕዚ ሰዴታት ኣሕዋት ዝተምሃራ ደቂ ኣንስትዮ የምህራ ደለዋ የምህራን حلفن زمهران تركبا انت عينت طياقين كالن فتنا نتانتن يلا على الله نزياتهم ملسي كونوا بزخلو مستي تصحف العوده نباب اتحايزنا كرينا لو مجن بزي مالكعو كنمهر زاهر فقيد اللمو زاهر املخنا زبارخنا زقدسنا زمهرنا نزل على مستبارخنا استقدسنا هنا وسبحات لله ولا ولاديته دنجل ولا مسكلو كور